نحنا صلاعنا نبعلنا نعدنا مكلخال جديتا نحدنتو نخبرتاتو نمننتو زي الدرادر دجن مهناص أبزيا انت فتاف زوسخ فتاوي أبزيا ندحريت كملس صصر زدربتها ليو صلاة خينات ممارس صبق ممارس خمسة يكون ردي بارنت كأم ممارس يكون زخف أمان قد أم خوينا حمشت عامتنا أبي إيران سلسنا حكو أمانجو إيران أمانجو إيراك إن نشومنت عامت زوسد كوينات نيرو نايتس تسوى إيراناوي زيجا أبحد من قدرت كيد كاللغاس من ودمن كابي تبقيسو أبي كتسويو زبل مثل النار أخذت غير فوتوغراف مالله فوتوغراف نسا عامت أيبلن يحدث جزاو من قست لبحال قرديد أبرأسنا كوفيلو لو تكاي من إساي كي عبي سرح كيف لعن غلن كرم غلن كم هزبي كنكسل حدنتنا خنا ستم سراويتنا خنا تناخر بكل مداي كرميها هيونا خنسرح يقبلنا هو حتنا عين نية من النتي بهلي كبري كل ملي أنا عين هو حد حميمة كريه قلتيفنا كن معرار لنا قلتيفنا انت معرارة الأخل لنا نخبره الناس قربة صحف صبوق ما تقبريو زوصا أواج كعاقل نحنا نايدم بوليتيكا عين سقومن علامة يزلنا كوينات يندلن إيلهم كوينات زجور مخانم تردنا ناي بيها فراغ مد أقصاد يوم كتفو صلاتنا فحسس انتهي زقد مش وجناتنا استوصع مسانات وارد كمسرح صبوق سلتي أما دم تاو مسل عرسه وسانة حزب تجري نزبل جن زي حلف أصبغنا نوشتنا أميننا كنواس أقول زجبنا يخون زجب سلام زي هكا سلام كاترجع جس بقال سخاي سلام دحرك لينا أنا ما نت سلام زخل النزل تقالي سبمس عربي لي سلام عايز الرجع جس درج سلام كلينا تقالي سنا سعرنا سلامنا الرجع جسنا حزق عاوي خلقنا له تقالي سنا سعرنا مقاورو سلامنا إحنا الرجع جسنا أوزي تاريخي من عزلنا كم هزبي قلت من عزل شجر كم هزبي نايمنوار مسل زلنا هزبينا نوح وان أوزي زلنا الخوابي أنحت انتهوا هزبي تجري زيت بسألاتنا زقر ولا زلوا من مارتي انتهي نايم هلاون زي مهلاون مرجع يزغر ولا نايم مدفع زيو بتيارة يكونن بوليتيكس يكونن ناي بهرة تجري هلونا كتف زخيل حدقة شبوت حدقة هلو حدقة present danger قت يمنا الله زبل نورينا قبلي تزحلفة قديفنا أوزي صوت وايس لزي يدلي حزب تجري انتاي كم زقت أمو أوزي زلسب نوزي زلسب مبرهم هاب تخكل أي مثلاً بس عوازي الإلون كزارة ويدلن حزقاتي من نازل لكن انت أمس جور زلو لما كان أبي أحمد مسؤوبة سانجة تراخيو انتايلو كوفا بيلو نايبيا فراتو مكرو أسنيقو best practice مالتي كم زي أجر كاخديلو كم زي أجر كا نتجراي أطفي بيافرا جوجل تجرنايو بقى بيافرا جنوسايد يزمت قال صبوق قال أجاي ولو تفاعتي زلوا مرحيو خانة يأتي سبعين هذي زملاء للزلوا وباسانجانيرو نأبي أحمد زي أقسمه بزي أي يزدال زل أبي أحمد thank you إلوه زي أصل زي مركان إلوه
أما حوار ميديا كلها تنابوا على بتلفزيون حلفوا رئينا يئنا هذا قال أي أبز تجور مدرخات إذا هزب زيو تنكي وحسنا سلطاننا خوينا يلوم ليفل جيروم كم كورد خنباتاتنا لنا زبل الله وأنتم سوات زحلف سوكو زي جاجيلن جن أبز حلف فتأمو جيجا حما تكبر أتحسونا ولبوخ من لسي زقبو تعنا زلوا وسب تقينه ويما راح تقينه حزقن زورست زخاف أنا قرن من فتام بزلن زي لن عقمم يدالو له مالك كنوتنو لنا سفر كله يولن استوسنني إرترا بجا كملي خيليو زريستقن دحريزي كم زي اللي خون الله وزبل كم أجندة من قستاو أجندة غيرهم ينقصقص له زي كتسمع إن كان لخام بتعمل محزن إيه مالتي كم تجارو بخوينات سلتين عنا بريسي إذا تقرأي من سي تقرأي بريسي يو نجار يدليان قلت استلازو خانه بسان كزوم حيل تازياتهم تمالي قدم تمالي كومو يتاريخنا حزون جن أيدك أسون سلام توايلو بريتوريا توعيلنا بريتوريا مقلد غيرهم ولا وجود أتقرأ استمسرته وعلي نبر لعلنا تمزرقاقص أو علي ينبر نسلام كبل حزب تقرأي مريح ودوه واحد تقبلوه أم تكبار يواج قولنا حزب تقرأي ميدياتات تقرأي وحسلام ينيرو أي سلشوا من ديو أي ود عن ديو كندي سلام الله زبل تسوون كساب تعيش مزولة مالتي كيدو خيدو سلسة سوية زفلت مبر أنا وقلنا بريتوريا فلت نزول عصو غير وقت تناي سلام من مارس عصو بحيل استمكحه بحيل سوز تمكحه مرير طلعت بالعل تجار زلوا من قست سلازونه سلازي كم هزبي تاينا خنجبر انت اي مواص اصونا زبل كي كويشن يو مالتي قل في حتى كينات ممارص صبق ممارص خمزه يكون ردو بارنت كأم ممارص يكون زخفء مالتي بارنت ناي بارنت ممارص حزب تግራይ ክስከም ይኽእል ስለዚህ ዘለና መማረፂ ሕዝብ ዘሎ ኩነታት ይትረፍሞ ተዝሓለፈ ናይ 2013 ዝነበረ መጻብብ ይፍለጥ እዩ ከመይ ጨኒቕዋ ከም ዝነበረ 360 ዲግሪ ተሓኒቓ መፍለኽለኽ ዘይብላ ትግራይ ካብ ኩሉ ዝተገለለት ደስየት ዝኾነት ትግራይ بتعم حيالات لا تستساتفوا لا تجري استفدت من لا تجري نازيون تنبركيخا إذا هي واقفة ولا تنتجري مالتي لو مزحش عدل الله هم تبتي صحفون صغيرة زحش عدل تمالي أو قلنا الجنسايدر دوي لهم أو لعل تجري كبير قف زورة حيلتات حزو قلنا له نهلوان حدا قاس لزقت أمامي قال لي مخنيات يقول سلازيزي قالت من نازل لنا بيهراو حدقا ناي بيهراو برست صقم ما قال استرخيونا لنا مالتي ان ذا ريزالتو بيز جاي فلتو اوشتنا وسانه يزو تنكار يزو سنوخا بوانانه نزي دمنيا صلاي زقالسو صلاينا اين هلونا حدقا ايز حيل زيلم زوسد حيلتاتو قننا مهلاو قن صقاي مالتي سلازي زي توساخ صقا ايكونن رخيونالس بيننا ونزقطمنا يوم بتعم بزحات حيلتات سعرنا زوصنالو ينيرو حزون بارنت نبرست يدنا خنهبين خيلن كل ببعقمنا خنقالس كن واسا زصلا ابزل صلا ازي دما هلونانا وحسك نغبر يزلنا زبل رئيتو علني يقن يله ناي تግራይ ቃልሲ ቆጽርካ ይውዳን ናይ ትግራይ መስዋዕት ውን ከምኡ ሕድ ጎቦን ሕድ ምድርን እንተሪኻዮስ ዓጽም ዘይተቀበሮ ኣይትረክብን
تناي حزم ما نقدفه تناي تنتون انترينا يوس نسوي تمكرون أيمن كمس دلي أجات أم خوينا حمشت عامتنا أبي إيران سلست أنا حكو أمانجو إيران أمانجو إيراك إن نشومن تعامت زوا سد كوينات نيرو تكوينات دم معرباويان مراقاويان كلتي نحن نحبز جور زتولع كوينات نيرو أستاد كل مليون هزبي إيراناوي يرقفوا بإيراق ونكم متمساسالي نايتس تسوى إيراناوي زيجا أبحد من قد تكيد كاللغاس من ود من كابي تبقيسو أبي كتسويو زبل مثل النار أخذ تغيد فوتوغراف مالله فوتوغراف نسو عمت أيبلن يحدث توم زيجا خاعخم زيجا يذكروهم تقرأي زخفلتو منن أبين مخانو نوشتنا أنت نرنا نبعي شيشتاي مخرنا متسمعنا متسقورنا نوشتنا سلازي وزيكن قورو زقبعنا خيد الله كم دي أبزع عبية يانا في كلمة زبالة مسل عرسو ساننا مرقاقاس اتبال عباي أساريت نتبال بمهلوا تسفى غيره استقالس كله نسو ينيرو سمعتها تكذكر كاللخص أبقى دمي زمسونا اللو نعوم نذكركو إيه تسفى زقبر حدرونا لنيلونا تغكلنيا أبقى ألسي هزب تقراي حرام سوصت حرا تقراي كوصي ينبر نخلع حرا كوصي كون نستقادلكو زبل الرأي هذا نورو لعلي 30 شح سراويت نيرو واحد من قسقاس ناي صلاقي سلازي فلت تقراي نبينا حرا وصيخا صلاقي خاودكا تنبري تخيلن سلازي مقالستخا اتحبابيركا صلاقي تودق تقراي كعا مسل عرسو سنة آخر توسن نابزخ إلى بركة بس تسفى تغيرو صلاة أون وديقو تاني حزنيا صبغت سلتي إنا حزنيا تواريد كامس كالوت وطعن زوصحهم مقلاس أنصار صلاة زي سلتي إنا عي نتاد نبلا زلنا الروحس هلاونا عمرق قبر صنتتاوي سرعات بلصقنا زبل تخكل سرعات بلصقنا مسقبرنا خما غيرنا انا تهلاونا نرغاغص انزبل ግን بدنب بونه مرأير لينا سرعات بلصقنا سرو يوشتن منقسقاس يوشتن ينبر نعو زنقاساقس دم سروس بدغي ناي دغ وكيل كوينو سرح سرعات يزبل امنت يزلني سرعات بلصقنا نخيودق كا بزحات زراوراولو وغناتو خوينم زنقاساقسلو نعنا حاليوم زي كونس سرعات بلطقنا كيودقم نتግራይ ዝጓያዩ بزحات ناي قربا ناي حلف ጉዕዞና እንተሪናስ ማሲንጋ ዓመኽ መጽንከሎስ ዘቀመጡ حساب الله أقاطع مخوين أفتح مدرك حسب كابزهاونا حدا وحلول تزارب الزنبرة وعلى بريتوريا كم باكج كتجبر الله إلى حسب مسحبة دقاقيمو أقامات عوانة تزاربة كم باكج وعلى بريتوريا كتجبر الله دقاقيمو ماسينجا أباسانجهم مرة لسكر لون كنا تاتنا خدسس مرة لسي مسيلي يسمعني أبكم تيوم زولو بدنبي أستباهلنا علمنا نببنا كن كيدي قبأنا سرعات بلصقنا نفحيتو زغورو مخنياتات حدا تنايوش تطرح زي كونس تنايود نايدغني محاورن مخرني بخمزي كيد زي غباري تناي قربان تستباهلنا يا اخوي الناس نا 10 تخلتقف الفتنه أونلاين نزفتنون بورقة نزفتنون زمصوا مفتشي ببيرو تمهرت استوهابه صبغ ملسي زي تفتنوا من تخونكم بعلنا نفتنوا من اي ملختنا يبلصقنا ግን መንእሰይ ክበርስሞ ተፈናቂሉ ካብ ትግራይ ክወጽይ
ስለዚህ ኣብ ዩኒቨርሲታት ማዕቆብ ንህቦም ኣለና ኣይንጋደልን ኢና ኢሎምስ ይመፁ ኣለዉ ዝብልዎ መሸፈኒ ዝተጠቐምሉ ተምሃሮ ኣብ ሪሶም ካብዙይ ኣብኡ ፈተና ንኽእኑ ክህቡ እዩ ነይሩ ተሓሳቦ ዝተወሰነ ምንጥብጣብ ኣጋጢሙ ክኸውን ይኽእል እዩ ናይ ጸላእትና ምንቅስቓስን ኣካይዳን ግን ናብ ውሽጥና ናብ መንደድና ምፅኢና ክንሪኦ ይግባአና ስለዚ ምስ ወገናትና ዝተወፅዑ ምሳና ተዋዲድካ ምስራሕ ጽቡቕ ስልቲ ኣብ መደምደምታኡ መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ንዝብል ግን ዘይሕለፍ ኣጸቢቕና ንውሽጥና ኣሚንና ክንዋሰአሉ ዝግባአና እዩ ክኸውን ዝግባኦ ጸላእቲ መናእሰይ ይግፈፉ ኣለዉ መን ንመን ክገፍፍ ንቃለሰሉ እምበር ኮፍ ኢልና ትግራይ እኮ ተንበርኪኻ ኣይትፈልጥን ነይራ ራእሲ ደገና እኮ ምስ ኣብ ጎንደር ዝነበሩ ገዛእቲ ወይ ብትእዋን መራሕቲ ኢትዮጵያ ስደተኛ ካብ ሰሜን ሸዋ ዘዋግኦም እኮ ኣይግብርን እየ እዩ ንኸይግብሩ እኮ እዮም ተዋጊኦም ራእሲ ደገና ስባጋድስ እኮ ዝተሰውአ ኣብ ደብረ ኣባይ ጸላእቲ ንትግራይ ክረግጾ ይብሎምን እዩ ከምኡ እናበለ ንሕድሕድኡ ኣሪና እንተምፂና እኮ ናይ ባዕልና ታሪክ ኣለና እቶም መወዳእታና ንሕና መንነትና ናብ ጥርጥር ዘእትውና ብዝነግሩና ንሕና እውን ስለ ዘይሰርሐናሉ ንውሽጥና እኮ እዩ ኢትዮጵያዊ እየ ይብለካ ኢትዮጵያ እኮ ትግራይ እያ ትግራይ ዘለገሰቶ ስም እኮ እዩ ንትኻልእ ስለዚ ኣጸቢቕና ክንሰርሐሉ ራእይና ብደንቢ ንቅድሚት ክነምፀሉ ዝግባአናን ሓቢርና ክንረባረበሉ ዝግባአና እዩ ድሕሪ ውድቀት ብልጽግና ብትክክል መሰል ዓርሰ ውሳነና ስለዚ ኣብዚ ናይ ሎማዓልቲ ንኽበርህልና ዝቐረበ ጽሑፍ ጽቡቕ መተግበሪኡ ዝወፀ ኣዋጅ ከዓ ቁኑዕ ነቲ መተግበሪ ኣዋጅ ብዙሕ ዝተደናገረ ህዝቢ ኣለና ብዙሕ ክንሰርሐሉ ይግባአና ክነስተምህረሉ ይግባአና ኣብ ታሕቲ ወሪድካስ መንግስቲ ደንያ ኢሉ ዝሽፍጠካ መዓት ሰብ እኒኦ ብዓይኒ ዕሙተይ መንግስቲ ከም ዘሎ ዘርኢ ኣዋጅ ወፅዩ ነዚ ኣዋጅ ከዓ ነተግብሮ ንሕና ኢና ስለዚ የቐኒየለይ ሕድሪ ክነኽብር ክንፍጽም ንምንታይ እዮም ወፅዮም ናይ ፌደራሊዝም ስርዓት ምኽታል ህወሓት ስሕተት እየ ይብሎን እሱ ኣብ ግዚኡን ስለ ዝተገምገመ ብዙሕ ክዛረብ የደልን ብዛዕባ እዚ ኣፍታ ክትኮን ዝግባእ ነገር ዝወሰና ነገር ኣለ ናይ ትግራይ ህልውና ምርግጋጽ ክሳዕ ናይ ባዕልኻ ዓድል ባዕልኻ ምውሳን ኣፍታ ጽሕፍቲ ሕዚ ተፈናቐልትና ምምላስ ግዝኣትና ምምላስ ጥራሕ ኣይኮነን እያ ትብል ክሳዕ ሕዚ ዝበሃል ነበረ እዚ ሕዚ ግን እንታይ ተወሲኸ ኣሎ መሰል ዓርሰ ውሳነ ኣነ ብጣዕሚ እየ ተሓጒሰ ክንሕጐሰሉ ዝግበአና ነገር እዩ ዝብል ሓሳብ ስለ ዘለኒ ስዋኣትና ክቐስኑ እዮም ስኢልካ ፐርሰናል እንተትወሲድ እኳ ኣነ ክዛረብ ከለኹ ልመልዕ ፅባሕ ዝበልዕሉ ዘይፈልጥ ሰብ እዩ ግን ንዑ ድየ ወፅያነ ሰብ እንድየ 55 56 ዓመት ገይረ ኣነ ድሕሪ ኩሕለን ልዕሊ 30 ዓመት ነይረ ኣለኹ ቆልዑ ወሊድ ኣለኹ ኣምሂር ኣለኹ ካባይን ላዕሊ ዝተጋደለ ክሳዕታ ዝተሰወላ ግዜ ኣነ ዝፈልጠን 25 ግዜ ቆሲዱ እና ይፍለጥ ኮይ ውድብ ህወሓት ምናልባት ሕዚ እንተዘይቀዲሙ እንካብ ANC ደቡብ ኣፍሪካ እንካብ ቻይና ኮሚኒስት ፓርቲ ቀፂሉ ብዓለም ኣቀፍ ደረጃ ዝረአ ፓርቲ ገለገሊኦም 50 ዓመት ከምዚ ገይረ ገለመለ ዝበሃል ኣሎ ተስፋይ ታደሰ ጣዓንቶ ዘቐርብ ዝነበረ ኣብ ሓደ ሚድያ ነዚኦም ክነቕፎም ሰሚዐ የለኹ ትኽክለኛ ሓሳብ
أزود بزيقنا هنا سبسبي ناهز بتقرأي سبسبي نايتي تقع 1 مليون ذس أنا تهزبن نتقل الله أنتت زتوصلوا للهزبن كلنا كابو ناتو أكالنا من دخل فناي بوبزح نجاروكو تعيشوا متجرنا كوينا identify تجرنا هناكو فتنات العنا نبعلنا نعدنا مكل خال جديتنا حزو وسيزلو مرهن خد زلو كايدان كعن خد زلنا كايدان كعب طعمي يتحقسه يغني لي هو حتنا عيننا يا من النتي بهلي كبري كل ملي أنا عاي هو حد حميقة حميمة كريه أيدلين كتعبي خد قلبتي دلي بصيروا كابا هو حد راديكال لو تقيل دل عنه أدملك أي من النتي نهدي نهبوي راديكال لو تندلي راديكال لو تي أنا بعليك خدت اللازلني قطنا لنا من محدار لنا قبلني إنا من إني توديبو من يقبؤو من يقبؤون من كقادل اللو عديكو إياه أبي أحمد جيتاتشو ردا بعلو جيتاتشو ردا تصارك آنين كم زي ينبرو ويفلتيو أبي زدقف أبي تبقيلن أبقيعو كوت نقرات نسو أبقيعو عالمنا أبي يتسمعونيا عالم أبي انتاي مخانو تفلطو إياك يتبقى هزبنا أبي أي سمعونيو هزبن من إسا ينعدي بقى من إسا جيزاو من قست لبهال قرديد أبرأسنا كوفيلو لو تكي من إسا كي عبي سرح كيف التر إزي أستخاخلو بصورو إزي أستخاخلو كلنا نستخاخل كاب عليه جميرو كالاي كويناتنا حدا حاوي يبزي عنتو يزارب نيرو ناي مقدال ناي قدم ناي تجيقنات منامن تخكلي كله يلفلطو كاب كوينات عين دلن بارنت لا عين دلن أبز جزيزي تفترة تحساسات اللو مقدالنا مسواتنا نمرخاس ترجم كم زيولن مقبار زتسرح سرح بتعم غبيدي شعوز تسرح سرح بأقواوس لزي تعوت حزون أفتنا يمسلا في كيدي بطعي يخن بزي تعي نخلتي يدميرو نسلو سب عمينو زي قادل كم زلهم سيلو بزغر ملكعون ياو يقرب الله سو بخيدي كافت قدم يلو سراوي توكلتن ممكال منغستن زي مهلاو ودبن زي مهلاو زتخيد خيدي حزون ددحري يسعيبو سراويت كي تنكر دجن كي تنكر حزب تግራይ ሓደ ኮይኑ ከይቃለስ ዘግብር ዘርግታት አማ አኸልና ከም ዘሎ ብዝተረድእ መልክዑ ቃልሲ ምግባር ከም ዘድልየና ካፍቲ ጽሑፉን ዝተረዳእናዮ አክቹዋሉን ካብሪቶታትና ዘስመርናሉ ነጥብ ስለ ዝኾነ ኣብዚ መዳይ እዞም ናይ ምብታን ተሓሳስባታት ሱር ሰዲዶም ህዝቢ ትግራይ ናብ ሓደጋ ከየእቱ ብሓደ ገጽ እናተጠንቀቕና بخالي قص كعب تكبار زقاطمنا صقمات تليمون ببوان نقربنا نفتشنا نخدل العدل كنفتر كنكل لنا زول نجر حدا عوي نتو غيرنا توسدنا يو صبغ يمسلني اما وداتا بصيت زهوت تريتو مالت مغلصينا يكون انسو كم حزب تግራይ تمالي يخون لومي ناي 17 عمت قالسي تمكرنا زريو ناي حلوف مستفلالي اكلات زغورنا يغطمات زريو بسفيحو زريئنا تأمينو تأمامينو عدو مننتو كورو نمحلاويلو واغاز غفل حزبيو ازوي ناغبرن حلوه امونغو زهلو ناي حدا ناي كلته ناي زخونه اكل فصاصما مسرت غيرنا خندمدمول زي نخل عبي تاريخ لنا نتعبي تاريخ زي بمرأي ام منقد زغاطم صقم تليو بلقعو نقيفنا محلاف كنورمول لنخل منقد مقمات دما خالي مراص غيرنا انت وسدنا يزحشي بوانانت حزز لنا يو خنتات ثلاث عبيت علامات اللونا ناي مجمريا هلونانا دو موالنا نرغاغص دحر مهلاونا تمزاولتنان اكل هلونانا ايو بن بقصل اخر اخلو تمزاولتنان زتورر مربتنان
ኣብ ስደት ዘሎ ህዝብና ናይ ምምላስ ስራሕ ንሰርሕ ቀፂሉ ዝመጽእ ዝዓበየ ቀጸላና ድማ ህልውናናን ድሕንነትናን ውሑስ ዝገብር መሰል ዓርሰ ውሳነና ንውስነሉ ግዜ ኣብዚ መዳይ ትዝሃብኩሞ ርእይቶ ትሕዚ መጽኡ ዘሎ ተሓዛ ቅቡል ከም ዝኾነን ተጠናኺሩ ክቕጽል ከም ዘለዎን ዘርኢ ምዃኑ ያው ብዝተፈላለየ መንገዲ ተረዲእና ኣለና እዚ ክንብል ከለና ትዝሓለፉ ዓመታት ማለት ናይ 100 ዓመት ናይ 20 ዓመት ናይ 30 ዓመት ዋትኤቨር እንድሕሪ ተመሊስና ብዙሕ ታሪክ ክንልዕል ንኸውን ሕዚ ኣካል ንሱ ክገብሮ ይደልን ትዝገበርናዮ ጉዕዞ ክኾነልና ዶ ይኽእል ብዝብል ዝኸፈልናዮ ዋጋ ምስ ኢትዮጵያ እውን ክንቅጽል ዝኸፈልናዮ ዋጋ ከም ህዝቢ ዘኹርዕን ንዘለዓለም እውን እናተዘከረ ዝነብርን ታሪክ ምዃኑ ኣስሚርና ተካይዳታትና ገምጊምና ንምንታይ ከምኡ ኮይንና ዝብል ነገር ርኢና መልክዕ ክነትሕዝ ኣለና ብዝብል ግን ክንረዳእ ክንክእል ኣለና ናይ 82 ምልዓል ይከኣል እዩ ቅድም ሓደ ብጻይ የልዕል ነይሩ ድሕሪኡ ቅድሚኡ ዝነበረ ነገር እውን ምልዓል ይከኣል እዩ ከይዱ እንታይ ኢና ክንግምግም ዘለና ከም ህዝቢ ከም መመራርሓ ከም ሲቪል ሰርቫንት ብፍላይ ተውዝ ዘለዓ ሓይሊ ድማ ብዙሕ ርድኢት ዘለዎ ንኹነታት ብደንቢ ዝግንዘብ ብትምህርቲ እውን ድልውነቱ ብተመክሮ እውን ብዙሕ ዘለዎ ኣካል ስለ ዝኾነ ትዝመጻናዮ ጉዕዞ ገምጊሙ ነቲ ዝቕጽል ውሑስ ዝገብር ኣካይዳ ከመይ ንኽተል ዝብል ኣስሚሩ እንትኸይድ ያው ትሕልፍና እውን ዓቂቡ መጻኢና እውን ብዝግባእ ገምጊሙ ዝኸደሉ ዕድል ክፍጠር ምእንቲ መርአይኡ ትዝተኸፈለ ዋጋን ንቐጻሊ ዘለና ራእይን ክገብር ኣለዎ ካብዚ ተወጊሱ ያው ሕዚ ናብ ሓደ መጺና ኣለና ትዝሃብኩም ርእይቶ እውን ቅቡል ጌርና ንወስዶ ዋላ ሕዚ ባዕሉ ማለት ኣብ መቃብር ህልውናና ኣብ መቃብር ብልጽግና ይረጋገጽ ንዝብል ሕቶ ብኔጌቲቭ ዝርእዩ ኣካላት ኣለዉ ኣክቹዋሊ እቲ ታሪክና መጺና ክንግምግሞ ከለና ንዑ ብኔጌቲቭ ዘግምግም ነገር የብሉን ካበይ ተበጊስና ናበይ በጺሕና እንትንርኢ ብልጽግና እውን እንተኾነ ዝሓለፈ ጀኖሳይዳዊ ኩናት ፈጺሙ ወረርቲ ዓዲሙ ድሕሪኡ ብሰላማዊ መንገዲ መረበትና ክምልስ ተመዛበልትና ክምልስ ይኽእል ኢልና ውዕሊ ሰላም ተፈራሪሙ ኢንፋክት ብቓልስና ዘምጻናዮ ውዕሊ ሰላም እውን ምስ እከለን ዝበሃሉ ተፈራሪምና ዘምጻናዮ ኢሉ ክድምድም ከዛብዕ ፈቲኑ ቀጺሉ ዝሓለፈ ጥሪ ናይ ምዕራብ ማለት ደቡብ ኦረዲ ብዝሓለፈ ተወዲ እዩ ቀጺሉ ናይ ምዕራብን ሰሜን ምዕራብን ከባብታት ክንካእ እንተሎ ዝሆል ናይ ኢትዮጵያ ሰራዊት ሙሉእ ናይ ኢትዮጵያ ሰራዊት ናብ ትግራይ ሙሉእ ጋዕገልጠም ናብ ትግራይ እንተጓዓዝ ያው ህዝቢ ትግራይ ካብ ብቕልጹም ወጻኢ ሰላማዊ ብዝኾነ መንገዲ ብልጽግና ክተኽወሉ ክመልሰሉ ከም ዘይኽእል ዘረጋገጸ ኸይዱ ነይሩ ድሕሪኡ ዘለና ውሳነ መሰል ዓርሰ ውሳነና እውን ኣብሊሕና ክንሪኦ ግዛእታዊ ሓድነትናን ተመዛበልትናን ምምላስ እውን ኣብሊሕና ክንሪኦ ስለዚ ተስፋ ንገብረሉ ነገር ከም ዘየለ ብመሰረቱ ዘርአ ከይዲ ምዃኑ ያው ግልጽ እዩ ኩነታትና ክንርኢ ከለና ካብዚ ንበገስ ሕዚ እውን ህልውናናን ድሕንነትናን ኣብ ሓደጋ ኣሎ ሕዚ ኣብ ሓደጋ ዘለናሉ ኩነታት ጥራሕ ዘይኮነስ ብዘላቕነት ካብቲ ሓደጋ እዚ ከመይ ኢና ንጋላገል ዝብል እውን መበገስ ጌርና ክንሪኦ ክንረዳደሉ ክንክእል ኣለና ኣብ ባይታና ብዙሕ ምዝራግ እዩ ዝኒሄ ከምቲ ዓንተዎ ክገልጾ ዝፈተንኮም መእተዊ ሕዚ 50 ክድመር ሓደ ኣብዝሓ ደግፊዎ ኢልካ ክትከደሉ ዘይትኽእል ግዜ ኢና በፂሕና ዝተፈለየ ረኣያ መሓዝ ፖለቲካዊ ቅዋም ምህላው ካሊእ እዩ ኣብ ህልውናን ድሕንነትን ህዝቢ ትግራይ ግራጭ ምምላስን ምጽዋትን ድማ ካሊእ እዩ ኣብ ውሽጥና ኮይኖም ዋላ ነቲ ዝካየድ ዘሎ ምስላፍ ትዛዕበየ ፓርቱ ምርኣይ ገዲፎም ኣፍተን ንኣሽቲ ነገራት መበገስ ይገብሩ ብልጽግና ዝእክቦ ዘላ ሓይሊ ሓደ መዓልቲ ነቒፎም ኣይፈልጡን ዋላ ተጋሩ ኮይኖም ብዙሕ ግዜ ዝንቀፍ ትናትና እዩ ዝንቀፈሉ ዋና ምክንያት ድማ ዓንዲ ከይህልወና ሓደ ከይንኸውን ከይንስለፍ
كبر خلنا أسو بزح فتينا تقولي لهم وطيهم تقولي لهم موت أنت راح يكون أنا عد سيل قريفة من وطيهم تسيل حزون يسرح له نزل سيل زي حسكا مقص عليك على يحز حدا قص بلصقنا ويجنوسايدر أبي هلونا ندحنا تنتقراي بسلامة من قد يرجعكس إن جزاتنا يبنا أنت مازال تيملس أنت راح زي كونس تسيل زيون نهالو مسرح هيك علن زبل أسميرنا هنكدي قبانا أبز مدايزي كنرى داينا كم هزوي كابل على خصاب تحتي نتأكد نقول زلنا بزحات مدرخات كايدنا أنا خمت زوالكم وفرن بيتالو بهرا واحد نتوفر له مدحان ود ولو كم ناولنا نفتح بس إحنا يزلنا درجة زبتنا بهراوي برستنا بزبل عوي عند بس إحنا لنا أوزم قعزات يوم نأكلنا يزمت أنا أعمل له أوزم قعزات يوم تأكيو حزون مسار حس على أخوين خصل زد اللي حيله نزح حيل زي نحنا كم سيفل سيرفانت قل قالتنا ون معري بمقبار أبو جنبار نزواجا سراويت دجن نزخون حزبي زحقوس زعسل عدنا يا زبل مرأي خلونا زقبر التحزا خلونا له بتخالي جز كعا سراويتنا بحيل سون بلوجستيكسن دحر زي التناخيرنا تن زارو زلنا ورقت تنقرو زلنا حساب كابزر واز حلف سلازي خون أبزو زوريا زيون اسميرنا خنكيد زقبر عتكي كنوسد كنكيل لنا بزح تقاومو مالت استفلي نجار يلن نتصحفنا مدقاف موهوي متناخري كوين زقرب حساباتي زلو كوين جن عاوزي كنري زلنا بهراوي حدنتنا تناخيرنا جزءاتاوي مريتنا نملس تمزاولتنا نملس استسدد حزبنا نملس كنقول كلنا حزون تزترفنا عدا بتنزر يا زلو أنا أشت بتين زفترة أجمعت الناجر كفنا صلوا له خندق يا زي كونس تنزر يا زلو أجمعت النقرفنا تزعبي سئل نقدمي تمسين هذا ما لو تخنم تقول نخل عدل كنفتر كنكل لنا نلوت صبوغ مالت زخونا أكل نوينو لوت زمس أكل يلن تتحيزنا إن خنلوت أبزز لنا يخوينا نحنا نخف له واقع نحنا نهوق القالوت نحنا بنوعلو وعلو بنحدرو حدرو يز كل زلوت كنا الرادو لزقبانا ون حد حدينا انتاي غيرنا زبل أوشتنا خنا العلكن كل لنا صقمات زفترو ناي حد حدينا أخبك بيهم زحشة سرعة زفترون ناي حد حدينا وصيتيو كم حزبي زحشة تحزا خمس نورنا نفلتنا جنوسايد وكينات مستفترة دحري سعيو بستفترة مسكلكل نورن زي نورن زحواو سكايدا تخطيلنا لنا نزن أي نورن زي نورن زحواو سكايدا دما نحد حدنا بسحيت كم زلوا مردا يدلي زخونا أكل استفلي يسرح زلوا عمام نحنا خعاكالي استفلنا أكل كوينا تقبلتن تقبرتن ترح كم زخونا غيرنا خلا حسوي بقى نزول نجر أنا بلقعون ترى أنا يو طبقي مسلني كهو تعالى لفت مدرخ زي تغرد خنجور الزقبان ناقن ناي محزنة تجلس له فلي خان نكلم سان أخسر حقول يوم نكلم يسرحن بمنتهي ملك يحول ولا تحزقتي من نازل لصقم أبز حلف هي لبى منان يلنا قم جيمنا ينا أفت جنوسايد أو خينات ولا حد فتاو دخلوا الناين قبرنينا على ميلنا العلنينا كأو توجسنا دحرية تمرت وسيدنا كن جورز قبأنا نجر غيرنا لنا حزون كن نأكل نقبل أكل خعين نقبل نبزول يكوننا نريهم تقند علامنا كم تجري مثل عرسو سننا نرجع قصيم فاينال أوبجكتيف فاينال جول توهيل زوسر زيو أوز من جوزيجن مالت محزوت اللونا خمزي اللونا إلنا نتتقل العلامنا زساخ أكل كم زي يخون كعمر الدائد اللي ناتنا علامة بعلنا ترحينا خنساخ عن خيل بوشتنا خنساخ عتقوينا دما قلتم كلونا له قلوت كلونا له تزي كوين تايز بال أكايدو ريخاسون كحد جوز بالمسلانا أم حرنيا يخون زخيل انتن كيد
ጠንኪርና በርቲዕና ንቅድሚት ብዝወፃና ቁፅሪ ኣባና ዝስለፍ ሓይሊ እናበርትዐ ይኸይድ ኣካል እዮም ማሓዙት እዮም ኢሉ ዝሓስብ ኣካል እናበርትዐ ይኸይድ ንሕና እውን ክንገብሮ ዝግባአና ናይ ምፍፃም ዓቕምና እናበርታዕና ንኸይድ ኣብ መወዳእታ ሕልምና ነሳኽዐሉ ዕድል ይፍጠር ንዝኾነ ኣካል ኣሚንና ብዝኸድናሉ ግዜ ከዓ ኣብ ሓደጋ ንኣቱ ልዕሊ ኩልን ቅድሚ ኩልን ከም ህዝቢ ክንቅፅል ሓድነትና ክነስጥም ሰራዊትና ክነጠናኽር ብኩለ መዳይ ቅድሚያ ሂብና ክንሰርሕ ይግበአና መበል ካልኣይ ዝመፅእ ድማ ተወሳኺ ዓቕምታት ክንውስኽ ዝረኸብናሉ ዕድላት ክንጥቀም ንክእል ኣለና ኣብቲ ግልጋሎት ወሃባ ያው ስሉጥ ፍትሓዊ ሕጋዊ ግልጋሎት ንሃብ ኢልና ተበጊስና ኢና ብፐርሰፕሽን ይኹን ብሪያሊቲ ትግልጋሎት ወሃባና ይውቀስ እዩ ብብዙሕ መዳይ ኣብ ቦታና ብዘይምርካብ ተረኺብና ብኣግባቡ ብዘይምግልጋል ካብኡ ሕልፍ እንትብል ድማ ያው ብቐንጠብጠብ ብግቦ ብመስርሕ ይኸይድ ኣሎ ኣይንግልገልን ኣለና ዝብል ስምዒት ይመጽእ እዩ እዚ ነቲ መኸተና ዝህልዎ ጽልዋ ብደንቢ ተረዲእና ከም ህዝቢ ከም ምምሕዳር ከም መገልገልቲ ብትኹረት ርኢና ኣብዚ ጥራሕ ዘይኮነስ ኣብ ከከይዲ ስራሕና እውን ኣብ ዘዘርፍና እውን ክቕፅል ዝግብኦ ምንቕቓፍ ክቕፅል ዝግብኦ ምትእርራም ክርአ ክኽእል ኣለዎ ፐርሰፕሽን እንተኾይኑ እውን ክንእርሞ ማለት ካብ ዝኾነ መበገስ ተበጊሱ ነቲ ጠቕላላ ኣካይዳና ዝድምድም ከይኸውን ናይ ምትዕራይ ስራሕ ክንሰርሕ ኣለና ተተበላሽዩ ዝነበረ ብትክክል ሪያሊቲ ዘለዎ ከዓ ንዑ ኣሪምና ንቅድሚት ዘምፅእ ስራሕ ክንሰርሕ ኣለና ዝብል ነገር ሓደ ነጥቢ ሒዝና ክንከይድ ኣለና ካብኡ ሓሊፉ ኩናተይ እንደልን ሰላም ኢና እንደሊ ባርነተይ እንደልን ነፃነት ኢና እንደሊ ዝብሉ ነገራት ከዓ ኩናተይ እንደልን ኢሎም ኩናት ዝገብሩ ምዃኖም ተረዲእና ኢና እዚ ግልፂ እዩ ቲዮሪ ኣይኮነን ከምዚኦም ዝብሉ ኢልና ነርድአሉ ነገር ኣይኮነን ነዊሕ ግዜ ኩናተይ እንደልን ኢሎም ኣብ ትግራይ ዓንዲሮም ጉባኤ ክነካይድ ደለይቲ ኩናት ኢሎም መንግስቲ ክንምልስ ደለይቲ ኩናት ኢሎም ብሪያሊቲ ኩናተይ እንደልን እናበሉ ኩናት ዝውልዑ ንመን ምዃኖም ግን ያው ብግልፂ ርኢናዮም ኢና መሬት ትግራይ ዕርፍተ ይረኸበን ኣብ ዓፋር ካብ ዝተፈጠረ ሽፍታ ምትእኽኻብ ካብ ዝጅምር ጀሚሩ ቁፅሪ ሓደኡ ኮይኑ ሓይሊ ሰላም ኢና ይብል ሓይሊ ሰላም ዘይምዃኑ ናይ ኩናት ሓይሊ ምዃኑ ከዓ ብተግባር ኣብ ናይ ትግራይ ቦርደራት ኣርኢና እዩ ኩናተይ እንደልን ማለት ኢድና ናሃብ ማለት ከም ዘይኮነ ብሓደ ገፁ ምርዳእ የድሊ እዩ ብኻሊእ ገፅ ከዓ ኩናተይ እንደልን እናበሉ ናይ ኩናት ኣካላት ምዃኖም ድማ ምርዳእ የድሊ እዩ ብክልቲኡ መንገዲ እንተረኣናዮ ሰላም ኢና እንደሊ እውን ነዊሕ ግዜ ተሰቢኽ እዩ ንሕና ሰላም ኢና እንደሊ እናበልና ልዕሊ 3 ዓመትን ገለን ተቐሚጥና ኣለና ይኹን እምበር በቲ ሰላማዊ መንገዲ ዝኾነት ነገር ምዒ ትብል ድማ ይረአናል ምናልባት ክትልወጥ ትኽእል ብጉልበትና እያ ካብቲ ሪያሊቲ ክንብገሶ ዘለና ኩናት መሪፅናዮ ሰላም ፀሊእናዮ ይኮንና ናብ ዝኾነታት ዚናኣቱ ትሕተና ብኣግባቡ ዘይምለስ ምህላው ውዒልና ናብ ሓደ እክበብ ዝበልናሉ እውን መዘናግዒ ዝስደደልና ምህላው ምርዳእ ከዓ የድሊ እዩ ከምቲ ዓንተዎ ካብ ዩኒቨርሲቲ ዝበሎ ሓደ ብፃይ ያው ኣምባሳደር ይምፃእ ልኡኽ ምብራቅ ኣፍሪካ ይምፃእ በብእዋኑ ይለኣኹ ይመፁ ክመፁ ከለዉ እንታይ ይገብሩ ኣለዉ ዝብል ከም ህዝቢ ምርዳእ የድሊ እዩ ቅድሚ ኩሉ ምስ 3 ሰባት ምስ 4 ሰባት ኢና ተፈራሪምና ኢሎም ከምቲ ዓንተዎ ዝበልኩሞ ብልፅግናስ ናይ መን ልኡኽ እዩ ዝብል ግልፂ እዩ ንሱ ከይወድቕ ንሱ ከይጠፍእ ጋሓቢሉ እኮ ሂቦም እዩ ናይ ኢትዮጵያ ዝነበረ ፖሊስ ብምሉእ ዳሕድሕ እኮን ደገ ከፍቲ ገይሩሎም እዩ ስለዚ ክጠፍኦም ኣይደልዩን ትክክል እዩ ንዕኦም ክጠፍኦም ኣይደልዩን ንሕና እውን ናብቲ ናቱ ምጥፋእ ክነኣቶ ይደልዩን ይኹን እምበር ንሕና እውን ድማ ክንጠፍእ ኣይንደልን ክንጠፍእ ስለ ዘይንደሊ እውን ኢና ተበግሶ ንወስድ ዘለና ዝሓለፈ እውን ትዝክሩ ኢኹም 8 ወርሕን ገለን ኣብ በረኻ ፀጊሙና ኣብ ዝነበረ ግዜ ብዙሓት ዓድታት ኣብ ርእስና ብቕንብላን ብሓይሊ ሰብ ኣብ ዝፈሰሰሉ ግዜ ግልጽ ዝብለና ኣካል ኣይነበረን ዝተወሰነ ፍሒቑ ኢልና ናይ ባዕልና ነገራት ማዕራሪና ውሽጥና ናይ 3 መዓልቲ ታዕሊም ወሲድና ንቅድሚት ኣብ ዝመፀናሉ
ያው ደው ግድ ኹልዮም ከም ህዝቢ ኢሎም ዝተወሰነ ፌርማ ክንፈራረም እንተና አሰጠጠው ክንብል ገይሮም ድሕሪኡ በቲ ዝነበረ ጉዕዞ ብናይ ውሽጥ ናይ ደገን ሓይልታት ድሕሪ ሕዘ ይለዓሉን ጠፊኦም እዮም ዝብል መደምደምታ ወሲዶም ስለ ዝነበሩ ንነዊሕ ግዜ ዝቂጦም ጸኒሖም ሓደ ውሽጦም ክራክ ፈጢርና ኢና ብዙሓት ጀነራላት ዝነበሩ ፖለቲካዊ መራሕቲ ዝነበሩ ኣብ ውሽጦም እውን ስራሕ ሰሪሖም ንባዕሎም እውን ኣዲስ ኣበባ ሃዲሞም እዮም ስለዚ በዚ ዝሰርሕዎ ስራሕ እዚ ክንገላገል ከይለዓሉ ክንገብር ንኽእል ኢና ዝብል መርአይ ስለ ዝነበሮም ብነዊሑ ሰሪሖምሉ እምነት እውን ሕዲሮምሉ ጸኒሖም እዮም ሕዚ ከዓ ዝተወሰነ ምንቅስቃሳት ምስ ገበርና ወይ ለከ ክህልው ግዲ እዮም ግዛእታዊ ሓድነቶም ምኽባር ግዲ ናብ ሓደ ክመፁ እዮም ተወዲቦም ግዲ ሰራዊት ከስልጥኑ እዮም ዝብል መርአይ ምስ ጀመሩ ከዓ ያው በብሰሙኑ በብወርሑ መዘናግዒ ነቲ ዝጀመርናዮ ስራሕ ማይ ዘእቱ ዝሑል ማይ ዘእቱ ኣካይዳታት ይኽተሉ ከም ዘለዉ ተረዲእና ኣይትምፅኦ ይበሃልን ንዓኣቶም ተጸቢኻ ንሰቶም ክገብርዎ ይኽእሉ እዮም ኢልካ ትጽበየ ነገር ዘምጽእዎ ለውጢ ክህሉ እዮም ኢልካ ተስፋ ምግባር ግን ከም ዘየድሊ ካብቲ ጽሑፉን ዝተረዳእናዮ ቁርጽና ፈሊጥና ንቃለስ እዚኣ ክንገብር ከለና ከዓ ብሙሉእነት ናብ ሓደ ክንመጽእ ክንክእል ኣለና ብቑዕ ኮይኑ ክወፅእ ስለ ዝገብሮ ንምንታይ ኢና ናብዚ ተኣኪብና ኢልካ ምፍላም ግቡእ እዩ ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን ህዝቢ ትግራይ ኣብ ከቢድ ናይ ህልውና ሓደጋ እዩ ዘሎ እዚ ከቢድ ናይ ህልውና ሓደጋ ብኸመይ ዝፍታሕ እቲ ናይ ህልውና ሓደጋ እንተቐፂሉ ናብ ዝጥሕን መጥሓን ዝጣሓን እናቐረብካ ምኻድ እዩ ብኡ ጌርካ ምጥፋእ ምብራስ እዩ እዚ ናይ ህልውና ሓደጋ እንተተኸቢሱ ደው እንተኢሉ ከዓ ህልውና ህዝቢ ትግራይ ምርግጋጽ ስግር ህልውና ከዓ ውሑስ መጻዕ ዕድል ህዝቢ ትግራይ ምርግጋጽ እዩ ስለዚ ከምዚ መሰለ ሕቶ ብኸመይ እዩ ዝፍታሕ ዝብል ኣብ ተፋታትሓ ናይቲ ሽግር ሓደ ደለና ሓደ ቋንቋ ድዩ ይዛረብ ዘሎ ህዝቢ ትግራይ መንእሰይ ትግራይ ናይ ሲቪል ቢሮክራሲ ወይ ከዓ መንግስቲ መሓውር ትግራይ ኣብዚ ሕቶ እዚ ሓደ ቋንቋ ድዩ ይዛረብ ዘሎ ወይስ በበይኒ እዩ ዝብል ምርኣይ የድሊ ሶታ ናይ ሕዚ ናይ ሎማዓንቲ ነካይዳ ዘለና መድረኽ ቁልፊ ዕማማ ኣብቲ ኩነታት ሓደ ዓይነት መደምደምታ ኣብቲ መውፅኢ ሓደ ዓይነት መደምደምታ ኣብቲ ተግባር እውን ሓደ ዓይነት ኣፈጻጽማ ንምርግጋጽ ልኡኹ ዝገበረ መድረኽ እዩ እንታይ ኢና ንብል ዘለና ህልውና ህዝቢ ትግራይ ዝረጋገጽ ካብ ሕዝቢ ዝኸድናዮ ጉዕዞ ኩሉ መኪርና ሰላማዊ መንገዲ መሪጽና ብሰላም ንፍትሐየ ኢልና ኣይኮነን እንታይ ደኣ ኮይኑ ንህዝቢ ትግራይ ኣብ መስርሕ ሰላም እቲትኻ ናይ ምሕቓቕ ናይ ምልህላህ ናይ ምብታን ተልእኾ ዘለዎ ምንቅስቓስ ኮይኑ ስለዚ እንታ መሰረታዊ ባህርን ተፈጥሮን ስርዓት ብልጽግና ተበጊስካ ብሰላም ዝመጽእ ዝረጋገጽ ህልውና የለን ዝብል መደምደምታ መሓዝ ቁልፊ ይኸውን ማለት እዩ ኣነ እንታይ ዝበሃል ነገር ኣለሲ እንደይ ናይ ጥዕና ሰብ ሞያ ትፈልጥዎ ኢኹም ረቲና ዓይኒ ታ ረቲና ንዝኾነ ሰብ ምስሊ ክትርኢ ከላ ገልቢጣ እያ ትርኢ ኣቕኒዓ ኮነት እንትርእዮ ምስሊ ኣብ ረቲና ናይ ዝኾነ ምስሊ ሕዚ ክንረአ ከለናስ ኣብ ረቲና ኣትዩ ተገልቢጡ እዩ ዝረአ መንዳኣ ዘመዓራርዮ ሓንጎል እዩ ዘመዓራርዮ ምክንያቱም ሓንጎል ናይ ወድዓዊ ኩነታት ነፀብራቕ እዩ ነቲ ጭቡጥ ወድዓዊ ሓቂ እዩ ዘንፀባርቕ ሓንጎል ስለዚ ነቲ ተገልቢጡ ዝነበረ ምስሊ ኣቕኒዕ የርእየካ እሞ ብድሕሪ ናይ ጭቡጥ ወድዓዊ ሓቂ
مسليه بكا مالتي سلام لعل حزب تግራይ بزعባ سلام كزارب زخእል ዝኾነ ሓይሊ የለን بزعባ سلامس بزعባ ናይ ህዝብታት ሰላም ተሰማሚዕኻ ምንባር ተረዳዲእኻ ምንባር بفقر منبر لعل حزب تግራይን ሕወሓትን ክመጽእ ዝኾነ ሓይሊ የለን ክመጽእ ዝኽእል ሓይሊ የለን ሰላም ግን ስለዘመርካ ስለተዛረብካዮ ኣይኮነን ዝመጽእ ብኩንነት ዝረጋገጽ ካብ ኩንነት መጻኢ ዝረጋገጽ ሰላም የለን ስለዚህ ኩለን ስርዓት ጸላእትና ስርዓት ብልጽግና ሰላም ዝረጋገጽ ስርዓት ዲ ይሰርሕ ዘሎ ሰላም ዝኹስኩስ ነገር ዲ ዘምጽእ ዘሎ ታይ ዝገብር ዘሎ ወይስ ከጥፈና ለይትን ቀጥርን ዝሰርሕ ዘሎ ህዝቢ ትግራይ ዝሓቶ ዘሎ ሕቶ ግልጽን ኣመና ግልጽን እዩ ሓደ ግዛእታዊ መረበትና ይመለስ ካልኣይ ተመዛበልትና ይመለሱ ሳልሳይ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ሓራ ይውፃእ ውሕስ ሰላም ይረጋገጸሉ በብእዋኑ እናተመሰተ እዩ ዝጠፍእ ዘሎ ኮነ ተባሂሉ ሰብ ሰራሕ ዝግበር ዘሎ ዕፅዋን ክባን ደው ይበል በጀት ትግራይ ኣብ ፌደሬሽን ስካዕ ዝሃለወት ይለቐቐላ መንግስት ሰራሕተኛ ሙሉእ ደመወዝ ይለቐቐሉ ህዝቢ ትግራይ ሰሪሑ ርሂጹ ግዒሩ ዝፈጠሮ ሃፍቲ ኣብ ባንክ ዝዓቆሮ ይለቐቕ ብመስዋዕቲ ዝፈጠሮም ትካላት ናብ ንቡር ቦታኦም ይመለሱ እዚኣ ሕቶ እዚኣ ምስ ገበርና ድማ ዝተማልአ መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ነረጋግጽ ዝተማልአ መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ማለት እንታይ ማለት እዩ ናጻ ሃገር እንድሕሪ ህዝቢ ትግራይ ይውስን ናይ ማንም ሓልየት የለን ስለዚ እዞም ሕቶታት እዚኦም ብሰላማዊ መንገዲ ክፍታሕ ኣይኽእልን بسلامه መንገዲ ክፍታሕ ስለ ዘይኽእል እዞም ሕቶታት ህዝብ ትግራይ እዚኦም ኣብ መቃብር ስርዓት ብልጽግና ጥራሕ ይረጋገጹ ስርዓት ብልጽግና እናሃለወ መንነት ሃለዋት ህዝብ ትግራይ ዝበሃል ነገር የለን ስለዚ ዕድመ ብልጽግና ዝሕጽር ስጉምቲ ካብ ሙሳድ ወጻኢ ካሊ ኣማራጽ የለን ዝብል መደምደምታ መሓዝ የድለ ማለት እዩ زي ما حسيت لي إذا ما دم تازي عند حرحيزنا دما من بقار سرعات بالسجنا عدمو خنا حصران دحر كوينا جنبار عمو فقدلو جنبار يخد عمو جنبار زي فقدلو عبد الجن كويني كالس نصر تلقو حزنا نوفر بزربا خونا يخلن ስለዚህ ጥፋ ንخطف ከዓ ንጹር ተልእኮ ሒዝና ንውፈር ንበገስ ዝብል መደምደምታ መሓዝ የድል ማለት እዩ ሰው ከምዚ መሰለ መደምደምታ ክትሕዝ ተኾንካ ቁሞና ደጀን ዳ ምንታይ ደረጃ እዩ ዝኒኤ ዝብል ዝሕዝ ዘሎ መድረኽ ኣገዳሲ ይኸውን ቁሞና ደጀንስ ኣብ ምንታይ ብርኪ ይኒኤ ርግጽ እዩ ሕወሓት ንምጥፋእ ንምስባር ሰፊሕ ስራሕ ተሰርሑ ብሰላ ዘይርብርብ ቃልሲ ህዝቢ ትግራይ ናብ ንቡር ቦታኡ ተመሊሱ ቁሞኖ ማዕራር የሎ ብሽም ስምምዕ ፕሪቶሪያ ሕጋዊ መንግስቲ ፈሪሱ ትግራይ እንካብ ደገ ዝመፀ ማንም ዝዕንድረላ ዓዲ ኮይና ዝኾነ ዘሻድነላ ዓዲ ናይ ዝጎተነ ጎረምሳ መዕንደሪት ዓዲ ኮይና ጸኒሓ እዚ ሕዚ ማዕራር ኣሎ መንግስቲ ናብ ስሩዕ ቦታኡ ይምለስ ኣሎ ሰራዊት ትግራይ ተልእኮ ኣለኒ ዘይመላእኽዎ ተልእኮ ኣሎ ዘይመላእኽዎ ተልእኮ እናሃለወ ግንባር ብጾተይ ገዲፈይ ከድን ኢሉ ከይጋደል
ተስፋ ቆርጽ بمخاطئ خناسح بمسوات خناسح أكل بمقدال خناسح تسريحو زي بسلا قالسي هزب تجراي نبوتو تمليسو ومنا سراو تاون نبوتو يملا سلا هزب تجراي بخفافيل كا بدحرت مطعمي مرير دحرت بخفاف حسب بخفاف صباخ تسريحو قلصم هزب تجراي كفتح عتقو كفتح ببهيرو خي حسب بخوابي حسب ام معراب تجراي زلو قانزا اب كالي ጫፍ تجراي زلو قانزا خمزي كونه غير خسال تغيرو ازي ونا بوتو يملسلا ازي خعر خلو زغولنا ነገራት ካለው ቁመናና በተደረጃ ሕዝን ሓሶን ድምድሞን ዘለና ዲዮ ኣይኮነን እዚ ቀልጢፍና ክንምልኦ ኣለና ክንረጋግጾ ክንክል ኣለና እዚ ቁመና እዚ ክነመዓራር ከለና መን ይዝሕሞ መን ይቀሓር ዝብሎ እታ ካብዛ ረብሓ ካብዘን ዕላማታት እዚአን ዘይርባሕ ሓይሊ ኣብዛ ሃሎ ቦታ ያሉ ትማሊ أنت زين بدك تسرح حسرت في كتاتي سرعتنا بوتو إيميل سلازلو وعلان حديران كابت حتى النت ممسع سلازي ترف السرعات زينا بوتو خيب اللس سراح له تمال زدو ولا حاولي تعلني كوشوا تمالي نا عد حق دويلو مالتي كونتاتنا ونور بوتو إيزم لازلو سلاز تسرح كلن سرحتي ناي بدك تسرح سرحتي كتفاين سلازي زين كي تفا ندفع قال سنا نحيل ازي قصرو بزي يقدس يوحد يبزح ابزا غزاون الله ابزا غزاون الله ترى ነገር አይኮነን ስለዚህ ናብ ስርዓትና ናቱ ዘለና ቁሞናና ኢና ንማዓራር ዘለና ናብ ስርዓት ክንማዓራር ከለና ውሽጥና ነስሓ ጌርና ናብ ቦታና ነቶ መስርዕና ነማዓራሪ አሰላልፋና ነማዓራሪ ምስ ህዝብና ንወግን ታሰላልፋ ግልጽ ያ ወይ ጸረ ህዝብ ትግራይ ምዃን ወይ ምስ ህዝብ ትግራይ ምውጋን ሞንጎኛ ዝባሃል አሰላልፋ የለን ሕጂ ምውልዋሊ ገለመለ ዝባሃል ነገር የለን ስለዚህ ቅድመ ሕዚ ዘበላሸናይ ነገር ተሃሊውን ተናሲና ጣዕሳ ሒዝና ናብ ቦታና ነቶ أين سعون نبوتا خام أتاوجن قدني ندهر زياتنا قاعة تحت النتيجة مزق أبكلت رجيز كاذب بهالنجار كسرح يغلن حدا أجر خاف تجراي حدا أجر خا شوا خوين كاذب بهالنجار يسرح تتأرنا تأجري أزي الله قصرو حديو بزحديو بزي قدس قلتيفنا كن معرار لنا قلتيفنا انتن معرارة تلوخ لنا حدا تلوخ دا جنتاي كاو تلوخ وصع ذهن الناس حيل يلن تلوخ دا جنتاي تلوخ جنبار انتاي تلوخ جنبار أو جنبار نايزو اللي ملكت تلوخ ناي دجن أبدجن نايزو اللي حفاش حزبي مرحنتي ملكت أزي ناي ود محاور الله ناي مخت حيلتات ودابتات الله ودبات الله ناي منقص محاور الله باور أقعة وسناي ناي تقال سزخونة بحر ناي تقال سزخونة حزبنا الله زيهم تلوخ الله حنت تلوخ تاع بوليتيكاوي حد النت حزب تجراي حد مجوار نحد النتو نخبرتاتو نمن النتو زي الدرادر دجن مهناز أبزيا انت فتح زوسخ فتاوي أبزيا ندحريت كملس سأسر زدرب تهاليو سلاي قلت سياحتكم زلوا مالتي جراج نتحدنا تزتقراي جراج زاتون دحر اللي يوزي أخوينو أو ديساوا يهلو أو أوروبا يهلو أو أمريكا يهلو تقراي يهلو سلاي
أبزي أخا أصر زدير نقدميت كسجوم حدنا تزتقرأ كتر حسيناوي تنكار خلوا أزجبر أصر زدير خا فتاوي أم حرا يخون رومو يخون تقرأ يخون فتاوي نحنا نايدم بوليتيكا أين سجومن علامة يزلنا علامة أنا إذا قال سنة كاب علامة وصاي ناهباي متأخ خبيولون هز تقرأ بعسل زخدا أهباي طرحين ويوعقوتين هز تقرأ علامة الله سونز علامة زي كعود كله عطل أخله حدنا هز تقرأ متنكر حسينا وتنكر خلوا مجوار أبزيا جراج سدن تحليو سرعة متحس حاده كلاي هزب تقرأي زعلهم علامة بسلامة ومن قد خون سلا زي خيل يتم قد إمام وزل الله حيلتات ناي سلام حيلتات سلا زي خونو كاوكينات كنورو سلا زي خولو نهزب تقرأي راح زي كونس نملا إثيوبيا نملا الزوازي حمسنا سلا زلو نزمكم زمسلا عندرو زلو حمسي سلات بالصقنا خا زوقع طمور وقع هايل يليو سراويت خانص الله زكراي سلازي كلايت الاخو دجن سراويتو بحيل سب ناي متنخارت الاخو يخون ابزي زي غادل سدرا كله غادل كلله مغدال كله بحرش عيكون كانت اتو تمالز تغادل صباح السعو كومناله حزقن كله ايدو حاوس الله كله داو حق ولادو حاوس الله افتقالسي تقراين هي كلاتنا يا حدا بملء سجر الله كالي خامس وقت زخبل الله تكون يجبان زين مسائل تقراي ون ترجم الله واحد ندنا أوزي أنا بتعمل تنقع غزل ليه مسلاف نهز تقراي حد شيء يكونن حد شيء يكونن هز تقرايس انتهي زجدد الله أخول مقالس علام الله كوز الله كأخول العلي هلونو حدا قلنا أتوس نايبيها فراغ مد أقصاد أتيهم كتفوا صلاتنا فحسس انتهي زجدد الله زجدد زي يقولوا تأمامين باخ قادل الله انتهي زجدد الله نايبيها فراغ مد سكساد خن أتولو تمكر رخيمنا تازف حسوا جمد أقصاد ممكن أتولنا تازف حسوا جمد نهزت تقرأي تحنق نايبيها فراغ مد في عيسى ما زلوا فحصو أو كسادة ممكن أتوان تقولنا حايلنا كنت أناخر كنكل لنا أو زي حدا ممكن لنا إذا أنت فتصم كله صار ديمقراطي سقطي الله جيم ناينا قصينا اللونينا حدا individual نفتين كيدهم زبلا شو ونقر تهالي خعي الرم مس حزبنا استفتر شجر تهاليون إهين مهين تهزني إهين مهين تقصل الرمة مسرتاو تفطر حزب تقرأي مسرتاو تفطر حواحت جن علاموي إذا قالوا سو فين جزر قص الرأي زفترة كوي حوات ملحس قرص الرأي زفترة كوي هزت تقرأي مصر كيوصص ملحس قرص الرأي زفترة هزت تقرأي كم يجير ندحريتي ملس كم لا سيخل سلازي سراويتنا بحيل سب متنخار يدلي متنخار طرح يكونن كابدجن كاب جنبار مصيو ابدجن زات زوحات تهاليون نمدحر حرنا صازو زي يقبل انفايرمنت كيد وداي تاي تغبرو زي خفيلكا حاوكا بصاي كاوي غديفكا مسرع كاوي قريصكا مصيخا زبل دجن كفطر كللو ابدجنس نكل عينت مدحر حر زقبل دجن دحراني صرا صريت شجرلو مالتي منچ ناي مورال جنبار اب جنبار زلو منچ مورال دجني دجن دحر زي تنكيرو مورال حافته زيلو جنبار كندد لخا تسرحلو خونا يخل سلازي سراويتنا بكل غز بمورال بحيل سب ناي متنخار غداي قلفته الاخو يخون سالسايت الاخو ايكونومياو كيناتي ابزي كم سيل سروانت تاكيبنا زلنا حدا ايكونومياو خنات نخوينا زشكم ايكونومي هنازي حدا هزبنا قريتا خابز اسمعلن زلو نغرات غداي جلغالته وهبا شجرن
ጉዳይ ግዕዚና ዝምልከት እዩ እዚ ኣብ ሓለፈ ይኮነ ኣብ መሃንዲስ ይኮነ ኣብ ኩሉ ኣሎ ካብ እዚ ሓለዋ ጀሚርካ ናብ ጸሓፊት ናብ ሽፈር ናብ ከይዲ ስራሕ ናብ በዓል ሞያ ዝኸዱ ዝተዘርግሑ ሰራውር ኣለዉ ሕዚ ደው ይበል ኩሉ ሰብ ናብ ቦትኡ ኣትዩ ግልጋሎት መሃብ ይጀምር ሕዚ ዓብይ ሲምፖቶም እዩ ኣብዚ እኳ ንተወሰነ ሰዓት ተቐሚጡ ግልጋሎት ማነው ክሰምዕ ፈቃደኛ ዘይኮነ መቐመጪኡ ዘይፈቀደሉ ከመይሉ ግልጋሎት ክህብ ይራእቲ ስርዓት ናሓስ እንድሕር ዘየድልዮ ኮይኑ ወይ ካሊእ ተወሳኺ ቢዝነስ ሃልይዎ ከዚ ከም መማረፂ ከም መጻንሒ ዝጥቀሙ ድሕር ኮይኑ ቀስ ኢሉ ይወፅእ እሞ ንሕግዞ ኣብ ናይ በዓል ቢዝነስ ይዋፈር ንሕግዞ ናይ መንግስቲ ግልጋሎት ዓፂኻ ግን ኣብ ናይ ውልቀ ቢዝነስካ ሞዓል ብጉቦ ምቕባል ደው ክብል ኣለዎ እዚ እውን ይውሓድ ይብዛሕ ኩላትና ነፍስና ንሕኸኽ ነስሓ ንፍጠር ሕሊናናማ ይነግረና እዩ ጉለት ተፈጺምናስ ኣብታ ዝጎደላና ኣላ ነገር ሕሊናና ይነግረና እዩ እዚ ከዓ ዝኾነ ደረጃ ዘሎ ይኮነ ኣብ ኩሉ እዩ ዘሎ ኣብ መኸርቲ ተባሂሎም ብደገ ተቐመጡ ብዙሕ ነገር እዩ ዘሎ ብዙሕ ነገር እዚ ደው ይበል ኢና ንብል ዘለና ስለዚ ስርዓት ዘለዎ ግልጋሎት ኩሉ ሰብ ናብ ቦታ ኣትዩ ግልጽ ዝኾነ ግልጋሎት ይሃብ ብእዋኑ ምላሽ ይሃብ ይወስን ኣብዚ ሓደ ብጣዕሚ ዝገርመኒ ገለገሊኡ ግልጋሎት ክትህብ ከልካስ ገጹስ ከም ነብሪ ዝንፋሕ ኣሎ ከም ነብሪ ውልቀ ባህሪኻ ኣብ ገዛኻ እዩ ዝግደፍ እዚ ናይ መንግስቲ ግልጋሎት እዩ ንመንግስት ህዝቢ ትግራይ እንኳን ንህዝቢ ትግራይ ንማንም ህዝቢ ንሕና ሰርቫንት ኢና መገልገልቲ ኢና ህዝቢ ትግራይ ግን ዋጋ ዝኸፈለ እዩ ደው ኢልና ኢና ክንቅበሎ ዘለና ደው ኢልና ንበር ኢልና ባጆ የሓቂ ሓይሽ ኣም ሶርት ሴዛት ገለገሊአን ሴክተራት ወይ ገለገሊኡ ሰብ ዳርጋ ከልቢ ዝተኣሰረ እዩ ብጣዕሚ ከቕርበካ ዘይደሊ ገሊኡ ከዓ ሕጭጭ ከተገልግሎ ግልጋሎት ሓቲትካስ ስልኪ ብዛዕባ ማሕበራዊ ህይወቱ በቃ ስልኪ ሒዙ ይስሕቕ ማለት እዩ ኖ ሃውካም ክኸውን ይኽእል ኣብዚ ይራዳዳእ እስካብ ሕዚ ተፈጸመ እንዳሓር ኩላትና ዝፈጸምና የጉለት ኣሎ ኣብዚ ይውቅዕ ይኣክል ደው ነብላ ይኣክል ስለዚ ግልጋሎት ናሃብ ኢኮኖሚያዊ ገኒ ንህነጽ ግዕዚና ብላዕ ብኸመይ ብተዘዋዋሪ ከም ዝኣቱ ሕዚ ግልጽ እዩ ናብ መን ይኣቱ ተሓበረተ ሙሉ ግን ሕዚ ደው ይበል በቃ ይትረፍ ትዘረባን ሓሜት ዝበሃል ኣቋሪጥና ሕዚ ናብ ስራሕና ነእቶ ካብኡ ከዓ ብጣዕሚ ዝገርም ኩሉ እዩ ዝሓሚ ኩሉ ማለት እዩ ሓደ ሰብኣይሲ ኣብ ገዝኦም ጎረበቶም ዝኾነት ንብረት ሰሪቕዎም ብድሕሪ ዝኾነት ንብረት ምስ ሰረቆም እንትሰርቆም ከሎ ብሕጊ ከይሓትዎ ምስክር የብሎምን ብድሕሪ ሓንቲ ዘላቶም ጸሎት እያ ይህ ምባል ማለት እዩ ብድሕሪ ናብ ቤተ ክርስቲያን ገይዶም ዓደይ ይህወልለይ ከምዚ ኢለ ተሰረቀ ንብረት ተሰሪቀ ኢለሙስ መንዲ የህዝብል ኮላይ ተሰረቀ ማለት እዩ ሕዚ ትኽራይ ኣካብነትስ ኩሉ ክራይ ኣካብነት ይዝል ስለዚ ካብ ሕዚ ደው ኣቢልና ንህዝብና ስሩዕ ግልጋሎት ናሃብ ክራይ ኣካብነት ደው ይበል ብላዕ ደው ይበል ኩሎም ደው ይበሉ ብድሕሪ እናኸድና እናሃለና ንድሕሪ ዝምልሰና እንዳሃሊና ክንሓቶ ኢና መጀመርያ ግን ደው ንበል ኢና ንብል ዘለና
أبزلنا يدويلنا ناو صفوف كلين زخونة سيرفيس إنه هو لخونتات نفتقرنا نبزلنا رابعي إذا دجن إذا ختما رجعات كي يهلو وزجبر من قصاص الله هو كات كهلو وراء تزبطنو أو كل درجة مالتي إذا تأساس رأي أبسيل سربانت الله أب نوار الله أب دجون الله دوي بل سكاب حزب فصمنا يقول لتعليون تناسحنا دون بالله دجنا رجعت كله نايزخون عينة ومبدنا ناي جاسوس تلا أخي عصب ما عندر خيخون مقواري دلي زين انت انطلق زي ستة العلوز نورت لوطكو كما يدا حسابكو لوطي سلت جرح خايكو يكونن بزعوا لوطسي بكل حساب مزي خكاتع زخيل حيل يلن كافتهم زطلمونا مالتي حبيرنا إنا نيرنا حسابي لو تم حسابي أيدي سيركا يكون يتشرح واحد ما أفتاريخو سبعا حدن نبرات قال تفلت وياهم كم من تايت حساسات سبعا حدن من تايت حساسات تساقيرو واحد سبعا شوعتن 83 على ما أخونتها مستقيرة حوحات كم يجير تمع عراريو 93 حزد ما أما لا تقرأ يزلو مهوران زتأكلوا بتسرعات زتلوتوا زتمهاروا أبزل على درجة بركي زوزحوا مهوران زلوا ناي ريفورم أجندة زرقحوا خير الله سؤال كيكون شرح يكون بحسب يمسأنا تاي باندا مخانة يدلي تلاأخ مخانة يدلي جاسوس مخانة يدلي بحسب يمسأ شجرة ولا حسب ويا تمسي تخكلني حسابي مسأ مدرخ زي يكون حسابي مسأ دحري كل تيم تم حسابي مزق على سو تم كل تيم حساب مستق على سو تكون حساب قع ناي مدرخ وين يوصل سعر يوصل حساب زي يكون زبا أسنا زله حساب تسون دابي سلز لو تزبها القلدي بدن بينا هريا زلنا قلقليو سلت تجرحس باين نقول نجوزه مالتي سلام نبي سلام زيه بكا سلام كاترجع جز بقال سخاي سلام دحرك لي أنا ما نت سلام زخل إن نزل تقالي سبب عربي لي سلام عايز الرجع جز درج سلام كلنا تقالي سنا سعرنا سلامنا الرجع جزنا حزق عاوي خل إن الله تقالي سنا سعرنا مقاورو سلامنا إحنا الرجع جزنا ما نم حالي زتخولنا يلنا أنت نلمن صلوت تنجبر أنت نمهلل عاوي سلام كنا يخل مسرت أو تفطرون أي سلام حيل سلزي يكون بقال سنا إنا سلامنا الرجع جز زبل زتمال أمنة محز يدلي مالتي إذا خنجبر كلنا حزون معات confidence lose خنجبر زجورنا له أما راح واحد جنرالات تجراي بتعمل زجرم كوي نحده هزق تفرس تقين كا ميمورو يخات سرقة ميموري يخات سرقة يزول تمناي كلر ريفولوشن مهندسات مالتي حنقول تسرقة يمزلو نتناي سراويت إليت نتناي هيمانوت إليت نتناي بوليتيكا إليت كم يجرم يوقعوا له خالي قرفوا أفضل ناي منبر السلام هذا اللو بوتات كم يجرم يوقع له مونياتهم تحساوي أخذ سرقة تحساوي أخذ تفرسه center of gravity إنسو رأسي زي أخسر نات تقارير عزيزو تاي ترقم اللوي بدنو كوي سلزي مرحنا أسراوي تمرحا أبوليتيكا مرحا منقصا مرحا أبناء هايمانو تمرحا إمنت كسان لوز كجبر هز تسفاق ورز بدحري إن زخون عينة بارنت كقبل زجبر مقصاص الله زيدونا بالله نقالسه محز الناس ملكت شعبي يا خمس مسألة يورد لهم الله قال لي هزق راي إعلام الله
علامو خيفصم حانيقو حيزو زلو دما بلصغناي بلصغنا مدفع زنقسا ازخونه حيلي يعبه يناس افتانا حزن يعني اس مدرخ فتاوي كومن انترست لنا صلا اقطف اوزي مزيوم مزخون حيل حبيرنا تقاليسنا بلصغنا نطفوينا حز دما بلصغنا حالي يكونن نابرغرغ اتيزني زي والكا زبال مريت له صليم والكا واتر لوغ دي يخون مو تحريت حانت اغرا حانت رغص كايت حانت اغرا تزكا كما يكون يا حزب بلصغنا منقساقس يولن كطفي قاع كطفي سلازي محزنتنا خنطانا خركن كللنا دبلوماسي حيال تخوينكا طرحيخا تخبر دخوم كوينكا لما نخوينكا مسكين كوينكا قولا حزب لك عدي لنا حجي every nation for itself every nation for itself كلنا نصح لا نربح ايلايات مص ما سينغا تمصن روحو وليسنغنا باسانجه تمصن روحو نربح تግራይ نهز تግራይ كتحني لزمص زخون حيل يلن انت حيلنا ግን ربحاتاتن بتحيلنا ስለዝረጋገጽ ይዶሊና ማለት ዲፕሎማሲ መጽ ሎ ማንት ማሲንጋ ጽዋሁን ከመጽ ይخل ምንም የለን ምሕያል እዚ ክንገብር ከለና ልዕልነት ሕጊ ክረጋገጽ ክኽእል ኣሎ ልዕልነት ሕጊ ሕግና ምሕረት ዘይብሉ ዝኸውን ኣብቲ ጸላይ ናይ ጸላእ ተልእኮ ሒዙ ዝንቀሳቀስ ሓይሊ ኣብዚ ምሕረት ኣይገብርን ናይቲ ወገንከ እንትጎድል ተሎ መጀመርያ ፖለቲካዊ ስራሕ ትሰርሕ ተእምኖ ግን ድማ ተቀያሕ መስመር ተሓልፍ ተለኻ ተቆንጥጦ ስርዓት እዚ حزلنا يدما بنورمال منقد يخيدن نذا أواج سمن مدفع زي تجبر وفري لنا بزي عالم زل خلص حسابي security securitization desecuritizations بحاله أمرات الله تتكلم ولا أي ناي context كون كأخا security خاطر رجاء زي مالتي سلذ حق يخبر الله سرعة خبر الله كاب سرعة زي العباء عدي سرعة زي زلوان إيش يكوشت قوم نجار تسرح لهم ولدنا جوريات باي كداي كاب سرعة زي العب عدس سرعة زلوان إيش يكوشت جوريات باي كداي مالتي سلسلة سرعة خبر زلوا حزبنا بالسلام وصيب بالسلام قاعد الله أوزي هو كذا فتر أجرجر فتر تدلي سرعة حزب الله أوزي نايزة تام حور الله أسأل محرت أمنا يسأل أتلقى حيز محرت كله يقول سريع سنعم كون زلنا أقول لي نتناتنا أنا مسلاد دسي لنا أقول لي مالتي أقول لي سلازي تتكرم الله مالتي إذا غيرنا حد خوينا عند حرص رحنا كنعوتنا عوتنا نايقدني عوتنا نايقدنيو سلازي جرح خاي كونن نعوتك هي وزغور علامه خاي حتى خاي هزغراي كعا كعوس زغورو فتحاو علامات الله نحنا نشوا خينا خنغزا يبلنا نزخون عد خينا خنغبط يبلنا كنسفحفح يبلنا هلواتنا منتنا إنا نبزلنا أب عدنا مربتنا تقراي كم دلائنا خنبر فقدلنا إنا نبزلنا أي تمسونا إنا نبزلنا أي تورورنا إنا نبزلنا هزونا أي تساقيو إنا نبزلنا أي تعصونا إنا نبزلنا زي خا فتحوا حتى فتحوا حتى كل جزء تعوتاي عبويات تسعرت يوم عبويات تسعرت يوم حزب السراويت كله يقل بزح قاع قلتم كله يقل أكيو خمسة يقل كوز جنيه ولا ناوزي زمس كوز يولن تاز قبر زلخو يلي حسب سراويت مالتي تحقبر يوزي مس هو تيسن زلخو
ዕቡያት ተሳዕርቲ እዮም ጎልያዳት ኩሉ ግዜ ተሳዕርቲ እዮም ስለዚ ነዚ ፀላእ እዚ ሲዒርና ከምቲ ኩሉና ኣብዚኣ ከይተዛረብና እንሰማምዕላ መጻኢ ትግራይ ዝተማልአ መሰል ዓርሰ ውሳነ ኣዘረጋገፀት መጻኢ ትግራይ ኣብ መቃብር ፀላእትና ክንተኽላ ኢና እዚኣ ከም ንገብረ ከዓ ምንም ጥርጥር የብሉን ክንገብር ከለና ክዕቅብ ይኽእል ዓቀበት ክህልዎ ይኽእል ቁልቁሎት ክህልዎ ይኽእል ሓርፋፍ መንገዲ ክህልዎ ይኽእል ካብዚ ኣነ ኣኽሱም ካብዚ ኣነ ሽረ ክትከድ ከለኻ መዓት ሓዋጥ ጎባጥ ሓሊፍካ እዩ ኣኽሱም ትበፅሕ ሓዋጥ ጎባጥ ግን ኣሎ ኣብቲ ቦታ ማለት እዩ ሙፃእ ሙራድ ኣሎ እዚ ክህለ እዩ ናይ ቃልሲ ባህሪ እዚኣ ጌርና ኩላ ጌርና ከፊልና ግን ዓወትና ናይ ግድን እዩ መጻኢ ትግራይ ኣብ መቃብር ፀላእትና ክነረጋግፃ ኢና ዘበት ንብሔራዊ ርሰት ክብርን መጎስን ስዋዕትና ይቐንልና ትሕዝቶታት ሚድያ ወይን ስለትከታተሉ ነመስግን በበእዋኑ ዝፍነው መደባት ወይን ምክትታል ሳብስክራይብ ላይክ ሼር በመግባር ቤተሰብ ሁኑም ሁሉ ሃናጺት ትብልዎ ርእይቶኹም ክንቀበል ኢና ሚድያ ወይን